پی پی کے الوداع کندڑ سردار علی گوہر مہر چونڈ مہم شروع کرے چھڑی مختلف برادرین کے چنگن مڑسن سندس حمایت کرے چھڑی سردار علی گوہر مہر جو چون ہے تو پی پی فریال لیگ بن جی چکی ہے پی جے دور کا پرویز مشرف جو دور بھلو ہو پی پی وارا جدہ مانن کے پانی نہ تھا دئی سگن تا بیا کہڑا کم کرے سگندا